ولا تكونوا كالتي نقضت غزلها من بعد قوة أنكاثا تتخذون أيمانكم دخلا بينكم أن تكون أمة هي أربى من أمة إنما يبلوكم الله به وليبينن لكم يوم القيامة ما كنتم فيه تختلفون۔ و مبت چو ہما جنینا کہ پچ ریتکنت وتی بندگ چہ محکمیا رند چنڈ چنڈا۔ شما سازت وتی سوگندا پہ یکدگرئے رپینگا ردیگا، پمشا کہ یک ٹولیے ہست کہ گیش انت چہ ایدگہ ٹولیا۔ بید اشیا دگہ ہچ نیست کہ اللہ چکاسیت شمارا پہ ہمشیا و تاکہ بگیشینیت پہ شما قیامت روچا ہما چیزاں کہ شما آنی تہا جیڑہ کتگ۔ بزاں ہما شخص درور مثال کہ گوں مردماں قول و قرار کنت و سوگند وارت و پدا سوگنداں پروشیت، چو ہما جنین درورائیں مثالا انت کہ آئیا وتی بندگ گوں محکمیا رستگنت، پدا پچ ریتکنت۔ بزاں شما وہدے کہ وتی دیم فریقا گندت کہ آئی مردم گیشتراں، گڑا شما آیانی گوما قول و قرار کنے و سوگند ورے کہ آ شمارا مریپیننت، رد مدینت۔ بلے وہدے کہ شمئے وار وش بی و شمئے ٹولی مستر بی، شما وتی عہد و سوگنداں پروشئے و آیاں ریپینت، رد دیت۔ جاہلیت زمانگا مردماں ہمے پیم کت، بلے اسلاما چہ اشیا سک منع کو کہ وہدے شما قول و قرار کنے، گڑا المی آئیا پورا بکنے و چہ آئیا ہلاس بیگے مدتا پیش آئیا مپروشت و ریپینکا مکنت، ردیوکائی مکنت۔